আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। আজকে আমরা শিখব দুআয়ে মাসুরা বানান করে। বিসমিল্লাহির রহমানির রহিম। হামজা লাম জবর আল, লাম খারা জবর লা, আল্লাহ। হামিম পেশ হুম, মিম জবর মা, আল্লাহুম্মা। হামজা নুন জের ইন, নুনিয়ে জের নি, ইন্নি। আল্লাহুম্মা ইন্নি। জ জবর জ, লাম মিম জবর লাম, জলাম তাপেশ তু, জলাম তু। নুন ফা জবর নাফ, সিনিয়ে জের সি, নাফসি। আল্লাহুম্মা ইন্নি যালামতু নাফসি। যালাম পেশ জুল, মিম দুই জবর মান, জুলমান। তানবিনের পরে কাফ আসার কারণে গুণা করতে হবে। জুলমান কাসি, কাফ জবর কা, সাইয়েজের সি, কাসি। রওয়া দুই জবর রৌ, كثيرا ظلما كثيرا ولا. واو زبر و، لام الف زبر لا، ولا. يا غين زبر يغ، فازر في، روزال روزال بش رز، ولا يغفر. ذال بش ذو، نون واو بش نو، با زبر با، ولا يغفر الذنوب. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب. همزة لام زر إل، لام ألف زبر لا، إلا. همزة نون زبر أن، تا زبر تا، إلا أنت. فاغن زبر فاغ، فاروزر فير، فاغفر. لام يزر لي، فاغفر لي. إلا أنت فاغفر لي. ميم غن زبر ماغ، فازر في رو زبر رو، مغفر. تاميم دو زبر تم، مغفرة من. ميم نون زر من، عين نون زر عين، دال زر دي، كاف زبر كا، من عندك. إلا أنت فاغفر لي مغفرة من عندك. واو زبر ور، حميم زبر حم، وارحم. نون يزر ني، وارحمني. همزة نون زر إن، نون زبرنا إن، كاف زبر كا، إنك. همزة نون زبر أن، تاز لام زبر تل، أنتل. وين زبر غ، فواو بش فو، غفو. رو بش رور. إنك أنت الغفور الرزبر. حيزر حي، رحيم بشمو، رحيم. এই জায়গায় কি হবে রহিম। إنك أنت الغفور الرحيم. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم.